جی دوستو، السلام علیکم۔ ماشاءاللہ سائیں، اساں تہاکوں ݙکھاݨا پئے نویں ٹکڑی۔ ماشاءاللہ سائیں۔ ماشاءاللہ سائیں، نواں سیٹ ہے، ݙیہدے پئے۔ خوبصورت کبوتر، نایاب پرندے۔ پکھی میری پسند نہیں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ کوئی لڑاوے، جھوٹے پیڑے، کوئی۔ کوئی دا ہوکا ݙیواں؟ ہاں۔ ہاں یار، چیک کرݨ ݙیواں تاں کاٹے ہی پیا۔ کوئی لڑاوے، جھوٹے پیڑے۔ دیکھو مارکا کریم فجر دے 7 وڄے کڈھی کھڑے۔ ہووے آخری۔ آخری، آخری، آخری۔ آخری۔ ماشاءاللہ، خوبصورت کبوتر سئیں۔ کربلئی ودن، چمبے ودن، پشوری ودن، نانگ ہن، لال ہن۔ جوان سئیں، ݙیکھو سئیں، 10 the time ہے، سویر دا اُݙار ݙتن کاٹے کولوں نویں کبوتر۔ نہ اُݙار ہے نا کو، نہ اُݙار ٻاہر۔ آؤ۔ کر اے کھانا، کر۔ ہلکا کیا ہڑائی۔ والے ہن تلے۔